بادشاهه مڙئي ڪوڙي زماني جو بادشاهه هو. پوء ان جو پٽ هو، ان وٽ ٻڪرار هوندو هو، ٻڪريون چاريندو هو پگهار تي. اڇا ٿورو وڏي وائس. پوء ٻڪرار ۽ بادشاهه جي ڇوڪري جي پاڻ ۾ ياري، ڪافي ٽيم هنن جي ياري پئي هلي ته بادشاهه کي چوندا ته تنهنجو ڇوڪرو اڳتي آهي پوئتي آهي ۽ ٻڪرار سان گڏ ٻڪريون ته تون بادشاهه لڳو پئين ڇوڪرو به ٻڪريون چاري ٻڪرار سان گڏ هن کي ڪنهن پاسي ڪڍي ڇڏيو. چيو ٺيڪ آهي. نيٺ هلندي کائيندي پنهنجي ڇوڪري کي بادشاهه چيو تون به هاڻي ائين ڪري هيڏانهن آهي پاڻ ڀت ڪپڙا وپڙا پائي تيار ٿي هل ته تو وڃي ڀت کارائي هن کي کڻي وڃي پهرين بان جهنگل هجي ان ۾ ڇڏي آيو. پاڻ ڇوڪري کي اتي رات پئجي وئي. ٻڪرار ڦري سري اچي ٻڪرار ڏٺو معنيٰ منهنجو سنگتار آهي ڪونهي ڪيڏانهن ويو الائي ڪيئن ڪري ڇڏيائين. بادشاهه کان پڇيائين بادشاهه چيو مون کي ڪا خبر ڪانهي. نيٺ ٻڪرار ٻڪريون ڏنيون بادشاهه کي پاڻ نڪري پيو. ڳولي ٻولي اچي انهي جاڳهه تان هن کي هٿ ڪيائون. هٿ ڪيائون ته کائيندا پيئندا آيا پوء. پي آيا پوء پوء هڪڙي جاڳهه تي هنن کي پئجي وئي رات. رات جو اتي ترسيا ته هي سمهي رهيا. ستي کان پوء وري اٿي آيا. ڏينهن پنهنجي مدعا تي کپيا. نيٺ هڪڙي ڏينهن اٿيا. اٿي آيا ته هلندا وڃن ته هڪڙو معنيٰ باغ هجي. باغ هجي ته باغ منجهه اتي حور پريون ڦرنديون ته اتي هڪڙي وڏي هڪڙي پري رهندي هئي، تنهن جو باغ هجي، پوء انهن کي چوندي ته هتي ٻانهن کي چوندي ته هتي معنيٰ نر پکيء جي اچڻ جي معنيٰ منهي هتي نر پکي به نه اچي، نه ڪو ڪو مرد اچي. هي هي وڃي انهي منجهه پيا پيا ته ستا پيا. بادشاهه ڇوڪرو حسين هو. اها جيڪي راڻي اتي ڦري ڦري اچي ته ڀلا هي شهزادو ستو پيو آهي ڇا آهي؟ نيٺ هن کي اٿاري اٿاري ۽ هن کي کڙو ڪيائين، چي هتي نر پکيء کي به اچڻ جي اجازت ڪانهي، تون ڇو آيو؟ چي بس اسين هڪڙا ڀلجي پياسين، گس اسين مسافر آهيون، ان ڪري اسين اچي وياسين، تون هاڻي جيڪي سزا ڏين ٿا اسان کي ڏي. ڇوڪريء کي اهو وڻي ويو هليو. بادشاهه جو ڇوڪرو نيٺ هن تان هن کي گهر وٺي پنهنجي ويهاري پياري هن کي شادي ڪرائي شادي هن سان ڪئي. انهيء بادشاهه جي ڇوڪري چيو ڳالهه ٻڌ، آئون هت ڪونه رهندس، هلڻو توکي مون سان گڏ پوندو. چي ٺيڪ آ. ٻڪراڙ کي وتئين اتي ٽيئي ڄڻا نڪري پيا چڙهيا گهوڙي تي. اچن جي وڻ ٻنهي ٽاڻي کي رات پئجي وئي. رات جو اتي پئجي ستا پيا آهن. ٻڪراڙ ويٺو هن جي پهرو تي. مٿان ٻه پکي ويٺا ها. هڪڙو نر پکي هو ٻيو نر هو. ٻئي ويٺا ها ته هن چيو هن کي چي ڏاڏا اڄ کان پراڻي زماني جي مون کي ڳالهه ٻڌاء. چي يار ڪهڙيون تو ڳالهيون پڇي. چي نه ڏاڏا مون کي ٻڌاء. چي هاڻي ٽي شخص جيڪي ستا پيا آهن. چي ها. چي جيڪي زال مڙس آهن هتان اٿي ويندا جيڏي مهل نڪرندا صبح ٿيندو پوء پوڙهي مائي ڏڌ کڻي ايندي ان کي لڳندي بادشاهه جي ڇوڪري کي اڃ چوندو مون کي ڏڌ ڏي ڏڌ پيئندو مري ويندو اهو ڏڌ ڪونه هوندو ڏڌ ۾ پيل هوندو زهر ٻڪرا ته ٻڌيون به چي پوء اتي ائين بچن ته چي اتي ائين بچن ته هڪڙو همراهه هڪڙو ايندو پيو غريب هڪڙو ٻير کپائيندو هن کي لڳندي بک چوندو مون کي ٻير ڏي ۽ جي هو ٻير کائيندو ته هيء مري ويندو. چيچين جي بچي ته چيچين جي بچي ته هڪڙو اڳيان ويندا ته هڪڙو گهوڙو بيٺو هوندو اهو گهوڙو ڪونه هوندو اها هڪڙي آفت هوندي پوء ان آفت تي چوندو هن کي دوست کي چوندو يار مون کي گهوڙو وٺي ڏي هن تي چڙهان ٿو ۽ هن تي جي هو چڙهندو ته مٿي کڻي وڃي گهوڙو هن کي کڻي وڃي ڪنڌ ڀڃي ڇڏيندو. چيتي بچي ته چيتي بچي ته پوء هڪڙو جبل ايندو. هي جبل مان مٽيندا جبل پاڻ ۾ پوندو ٽڪرجي هو نڪري ويندا ۽ هي ڇوڪرو مري ويندو. چيتي جي بچي ته چيتي جي بچيو ته هڪڙي محلات ايندي انهي ۾ اچي رات رهندا. انهي محلات ۾ جي اچي رات رهندا ته اتي هي سمهندا ته پوء اتي هڪڙو ڇت تائين ناگ اصيل ويٺل هوندو. ناگ ويٺل هوندو ته اهو مائيء جي ڳل تي زهر هاري ويندو. بادشاهه ڇوڪرو ڏيندو چمي، هيء مري ويندو. چيتين جي بچي ته چيتين بچيو ته پوء هن جي لاء خير. هن ٻڪرار سڀ ڳالهيون به هن جون ٻڌيون. صبح ٿيو هي نڪتا. چي چي پوء جي اتي به بچي ته چي پوء هيء جنهن به ڳالهه جنهن جي ٻڌل هوندي نه اهو جي ڳالهه ڪندو ته پنڊ پڻ ٿي ويندو هليو. وري به اها مائي ڇوڪرو ڄڻيندي ان جو خون هڻندا تڏهن ڇوڪرو ڪوهي ان تي رتاريندا تڏهن بچندو.